ceux qui veulent s'aimer. Et le cœur de la ville abattu sous mes pas, de Passy à Belleville, toi Paris, tu m'as pris dans tes bras. صباح الخير، ازيكم يا أصدقائي؟ Bonjour, comment ça va? Voilà, on se revoit de nouveau. Nous avons aujourd'hui notre leçon 21. عندنا النهاردة درس 21. Alors, aujourd'hui, comme vous allez voir, nous allons terminer les signes de ponctuation. Il ne reste d'ailleurs que 2. زي ما هتشوفوا دلوقتي احنا هنخلص علامات اللي هي بنستعملها في التكست بتاعنا في اي تكست كده ولا كده، مش فاضل غير 2. Alors aujourd'hui nous avons le point d'interrogation et le point d'exclamation. عندنا النهاردة علامة الاستفهام وعلامة التعجب. Alors le point d'interrogation se place à la fin des phrases exprimant une interrogation directe. بيتحط في آخر الجمل اللي هي بتكون سؤال مباشر. Exemple: Quand aurons-nous terminé? امتى هنخلص أي حاجة، الحصة، الأكل، الواجب، أي حاجة. تاني واحدة le point d'exclamation علامة التعجب s'écrit après les interjections ou les phrases exprimant un sentiment vif. بتتحط علامة التعجب دي ورا الجمل اللي هي بتدينا إحساس، يعني أنا شفت حاجة ففجأة كده بقول ملحوظة، يعني بقول ملحوظة سريعة وبدون تفكير، فديت اللي هي علامات التعجب. بشوف حاجة حلوة، حاجة وحشة، حاجة تخضني، كل ده. Exemple: Attention quand vous êtes étourdi. حسبي، وهذا كانت هتخبط راسها. Quand vous êtes étourdi، قد ايه انتي ماتشورة يعني مش تاخدي بالك، مش مركزة. طب احنا بكده نكون خلصنا les signes de ponctuation كلهم. فلو حد عايزهم على بعض يرجع للدروس اللي قبل كده وهيجمعهم. دولت السينيو دو بونكتواسيون اللي احنا بنستخدمهم في اي تكست، واحنا ما بنحطش اي علامة وخلاص، لازم نبقى عارفين كل علامة بتستخدم في ايه. يعني ما اقدرش اسأل سؤال واحط بوينت اكسكلاماسيون، يعني هحول السؤال الى علامة تعجب، اوكي، الى حاجة جملة تعجبية، ماشي. فياريت نراجعهم عشان دولت هيفيدونا جدا في التكست. اعرف امتى هحط الانتر جيمي، امتى هحط بارونتيز، كل الكلام ده كله. برضو في نفس الصفحة زي كل مرة بفكركم ان انا حاطة اللينك بتاع القناة بتاعتي عشان لو حد عايز يرجع لورا يسترجع قبل كده دروس قبل كده، حد لسه مكتشف القناة وعايز يبتدي من الأول وكل الحاجات دي. Alors, d'accord, nous avons donc terminé les signes de ponctuation. À présent, mes chers amis, nous allons revoir les terminaisons des verbes du premier et deuxième groupe. احنا النهارده يا أصدقائي مش هناخد الفيرب دي بريمي جروب ودوزيام جروب في البريزون، احنا خلاص خدناهم قبل كده. انا بس عشان يبقوا حاضرين في مخكم هكتب لكم الترمينيزون بتاعت الفيرب اللي هو اخر حته في الفيرب، بنشيل الاو ار وبنزود الحروف اللي بالاحمر اللي قدامنا. الفيرب دي بريمي جروب الاو ار، والدوزيام جروب اللي هو اي ار. زي ما احنا شايفين قدامنا هنا انا حاطه لكم البرونون بيرسونيل، البرونون اللي هو الضمائر، وحاطه لكم قدام كل ضمير هتبقى الترمينيزون بتاعت الفيرب ازاي. يعني لما كنا صغيرين مثلا في المدرسه كانوا بيعلمونا بطريقه شويه يعني عشان نحفظ على الغايب، اللي هي مثلا
je chante E. Tu chantes ES. Il, elle, on chante E. Nous chantons ONS. Vous chantez EZ. Il avec S, elle avec S, chante ENT. ودي كانت أحسن طريقة للحفظ مع الأطفال الصغيرين على أساس إنه تلزق في مخهم الترمينيزون. فإحنا زي ما قلنا إنه premier groupe و deuxième groupe ils ont des règles à suivre، يعني عندهم قواعد نتبعها. يعني leur terminaison est une règle. الترمينيزون بتاعتهم دي قاعدة احنا بنمشي عليها. Alors, et c'est pour tous les verbes. Cette règle-là s'utilise pour tous les verbes du premier groupe ainsi que tous les verbes du deuxième groupe. القاعدة دي اللي قدامنا بنستخدمها لكل الفيربات، لكل الأفعال اللي هي في البرومي جروب وكل الأفعال اللي في الدوزيام جروب. أنا قلت لكم الكلام ده بس أنا كاتبه لكم كده تاني عشان يبقى واضح جدا بالنسبة لكم. Alors je les ai écrits dans un tableau pour qu'ils soient très clairs pour vous. تمام؟ Alors on va lire le tableau qui est devant nous. هنقرأ التابلو اللي قدامنا. Alors la première colonne، الكولون اللي هي بالطول يعني أول واحدة، العمود الأول اللي هو les pronoms personnels الضمائر. العمود الثاني la deuxième colonne la terminaison du premier groupe. La troisième colonne la terminaison du deuxième groupe. اوكي، يبقى اول عمود هو الضمائر، تاني عمود النهاية القاعدة بتاعت النهاية بتاعت الفيرب du premier groupe، والتالتة هي القاعدة النهاية بتاعت الدوزيام جروب. D'accord? Bon, alors à présent nous allons voir quelques verbes très connus du premier groupe et du deuxième groupe. دلوقتي احنا هنشوف قواعد، هنشوف كم فيرب كده بالنسبة لنا أمثلة فيربات أفعال من البرومي جروب والدوزيام جروب، من الأفعال اللي احنا بنستعملهم كتير. فعندنا البرومي جروب هتلاقوه بالأزرق، دوزيام جروب بالأورانج عشان يبقوا واضحين قدامكم. أنا هقول لكم الفيرب وهشرح لكم معناه. Nous allons d'abord commencer par les verbes du premier groupe. هنبتدي بفيرب du premier groupe. Parler يتكلم، manger ياكل، jouer يلعب، étudier يذاكر، laver يغسل، travailler يشتغل، rêver يحلم، visiter يزور حد قرايبه وصحابه، marcher يمشي، se coiffer يتسرح شعر يتسرح، terminer ينهي الواجب ينهي شغله terminer، calculer يحسب، je calcule mon profit بحسب الفوائد بتاعتي أو مكسبي، aimer يحب، séparer يفصل. لو عايزة مثلا أفصل أنا كده فصل لكم le premier groupe du deuxième groupe séparer. D'accord? Bon, alors maintenant les verbes du deuxième groupe. Finir يخلص، j'ai fini mon devoir. Choisir يختار، applaudir يسقف، grandir يكبر، jouir يعني يستمتع، nourrir يتغذى ياكل، atterrir يعني يهبط على الأرض، يعني الطيارة بتهبط على الأرض وأنا لو جوه الطيارة بستعمل برضو atterrir لنفسي. ralentir يعني يبطأ، واحد كان بيجري وبطأ.
obéir يعني يطيع الكلام، يسمع الكلام. saisir يمسك حاجة في ايده، يمسك حد كان بيجري. réagir يعني réagir يعني ياخد اكشن. واحد شتمني هاخد اكشن، هقول له كلمتين وامشي، هشتمه، يعني الاكشن اللي هاخده هضربه، اي حاجه. accomplir accomplir يعني خلصت. j'ai accompli mon devoir، خلصت الشغل اللي عليا. trahir trahir يعني يخون. واحد ادى ثقة لحد et il a trahi cette confiance. bondir بوندير يعني ينط. عارفين القطة لما بتلاقي مثلا فرية قاعدة نايمة في مكانها فجأة تروح قايمة نطة، دي بوندير. احنا كده خلصنا حتة الكونجوجيزون. انا كنت عايزة اديكوا شوية امثلة فيربات بريمي جروب ودوزيام جروب، عشان ان شاء الله الحصة اللي جاية هنبتدي نتكلم عن التروازيام جروب او les verbes irréguliers. D'accord? طيب maintenant nous avons la grammaire, l'adjectif qualificatif. دلوقتي هنتكلم في الجرامير عن l'adjectif qualificatif. ايه هو الادجكتيف؟ adjectif ده صفة بتاعت اي اسم، حاجة بتوصف. اوكي، الادجكتيف ده زي ما احنا شايفين كده قدامنا متقسم الى 3 اجزاء، يعني مش 3 اجزاء، هو ممكن يكون adjectif épithète او adjectif attribut او adjectif apposition. طبعا احنا هنتكلم عن كل واحد عشان نبقى فاهمين بنتكلم عن ايه. زي ما قلنا الادجكتيف كاليفيكاتيف ده الصفة، بوصف شيء، بوصف حاجة، بوصف حد. اوكي، طب اول حاجة الادجكتيف كاليفيكاتيف اسمها l'adjectif qualificatif. épithète ده أول واحدة، épithète دي أول نوع. إيه هو l'adjectif qualificatif épithète؟ بنقول إنه l'adjectif qualificatif est épithète، بنسميه épithète quand لما placé à côté des noms، لما بيكون موضوع جنب اسم معين dont il indique une qualité اللي بيوصفه. il forme corps avec lui، بيكون كأنه جزء واحد مع بعض، جسم واحد مع بعض. exemple une jeune fermière، يعني fermière اللي هي مرات الفلاح، فلاحة يعني. fermière اللي هي بتكون في القرية وتربي فراخ وده وتاخد بالها منهم، اسمها fermière. une jeune fermière يعني فلاحة سنها صغير، يعني jeune يعني صغيرة في السن. un grand jardin rempli de fleurs، جنينة كبيرة مليانة ورد. احنا الادجكتيف ابيتات بتاعنا grand وفوق كانت jeune. la langue anglaise، هنا anglaise تعتبر adjectif qualificatif épithète، اللغة الإنجليزية. تاني حاجة هناخدها دلوقتي اللي هي l'adjectif qualificatif attribut. ايه الاتريبيو ده؟ هو صفة برضو لكن بيكون بين الصفة والكلمة الموصوفة بيكون في verb، بيكون بينهم في verb. الفيرب ده ممكن يكون verbe d'état، verbe بتاع حالة، أو verbe passif، verbe هتشوفوا دلوقتي هشرح لكم. نقرا بقى اللي هو الديفينيشن. l'adjectif qualificatif est attribut du sujet، بنسميه attribut du sujet quand لما relié au nom ou au pronom par un verbe، بيبقى مربوط بالاسم اللي بيوصفه
أو بالضمير بينهم بيبقى فيه فيرب، الفيرب مكتوب وواضح. ماشي. verbe et qui ne fait donc pas corps avec ce sujet. وبالتالي هو مش لازق في السوجي، لكن هو بينهم في verbe. On le rencontre avec les verbes d'état. verbe d'état اللي هي كان وأخواتها بالعربي، بس هما بالفرنسي verbe être devenir. هديهم لكم بالتفصيل قدام، بس الدرس ما يتحملش كل ده، انتوا مش هتتحملوا تسمعوا كل ده، فهديكوا حصة تانية les verbes passifs و les verbes d'état أو les verbes اللي هما مع الverbe être. طيب بصوا بقى هنا الإكزامبل. Perrette était jeune. Perrette ده اسم واحدة، était jeune يعني كانت شابة صغيرة. يعني ممكن نقول مثلا Perrette était jeune quand son mari est mort. Perrette كانت شابة صغيرة لما جوزها مات. اوكي. طب هنا في بين jeune و Perrette في verbe اللي هو verbe être. ماشي. ده كده verbe d'état. الفرازة التانية exemple التاني petit poisson deviendra grand. يعني سمكة صغننة بكرة تكبر. deviendra des verbes devenir des verbes d'état. طيب بعد كده عندنا les verbes passifs. exemple il a été puni hier. اتعاقب امبارح بس انا مش عارفة مين اللي عاقبه، فده verbe passif. il fut rendu prudent par son accident. يعني أصبح prudent يعني حذر بعد الحادثة بتاعته، أو الحادثة بتاعته هي سببت إنه بقى حذر. تالت نوع اللي احنا قلناه اللي هو l'adjectif qualificatif apposition. اوكي. l'adjectif qualificatif et apposition quand. يعني احنا بنسمي l'adjectif qualificatif apposition امتى؟ placé auprès d'un nom ou d'un pronom dont il indique une qualité. لما بيكون لازق أو جنب الاسم أو الضمير اللي هو بيوصف فيه الصفة دي. il en est séparé par une virgule. بيبقى مفصول منه بفيرجول اللي هو فاصلة. d'accord. exemple أمثلة jeune elle marchait d'un pas alerte. jeune يعني شابة صغيرة كانت بتمشي بخطوة سلسة كده وخفيفة. numéro 2 أو l'autre phrase sensible يعني حساسة. elle avait rapidement les larmes aux yeux. عشان كانت حساسة فكان على طول عندها دموعها في عينيها، يعني دموعها في عينيها كانت سريعة. بمعنى آخر أي ما حد يقول لها كلمة ممكن مش مفروض تزعلها تروح معيطة. la troisième phrase التالتة paisible il dormait calmement. paisible يعني ما عندوش مشاكل، هادي مفيش حاجة مقلقاه. il dormait calmement كان نايم بهدوء. Alors, nous avons terminé les adjectifs, mais bien sûr, ça c'est pas terminé, c'est une longue leçon. Nous reprendrons. Ça, c'est les grandes lignes de l'adjectif. احنا طبعا أخدنا الادجكتيف، بس ده درس كبير يعني مش درس بسيط، فاحنا كده أخدنا الخطوط الكبيرة بتاعته اللي هو l'adjectif qualificatif peut être épithète, attribut ou apposition. اللي هو الثلاث حالات بتاعته، بس أكيد طبعا هنرجع له تاني. D'accord? Bon, à présent nous allons continuer. Nous avons quelque chose qui s'appelle les expressions écrites. C'est très moderne dans les écoles françaises ces jours-ci, les expressions écrites. اللي احنا هناخده دلوقتي حاجة بياخدوها في المدارس الفرنسي اسمها les expressions écrites، يعني المصطلحات المكتوبة.
هما بياخدوها ده عشان الإنشاء، مواضيع الإنشاء، ماشي. لكن بنفس الوقت لازم نبقى عارفين انه بيبقى فيه حاجات زي في العربي في حاجة اسمها كناية، تشبيهات وحاجات كده، فهم بيسموها expression écrite. من ضمن الاكسبريسيون écrite، من ضمن المصطلحات المكتوبة، في عندنا لي بروفيرب. البروفيرب اللي هما زي العربي عندنا الأمثال. يعني أنا ما أجي أقول مثلا مش عارفة اكفي القدرة على فمها تطلع البنت لأمها، ده بالعربي يعني معناها إنه البنت بتبقى بتشبه مامتها، أوكي. فلو مامتها طبعا ست كويسة فأكيد البنت هتبقى ست كويسة، ماشي. دي الأمثال. هو لما بيقول مثل هو يعني يقصد بيه حاجة تانية، فهو ده اللي احنا هنتكلم عنه. المثل اللي هو بيقصد بيه ايه، او ما اسمع الجملة دي افهم منها ايه. فدولت يعني منتشرين جدا الايام دي في المدارس الفرنسي. وبنفس الوقت انا ممكن لو كان انا قاعدة في بين مجموعة من الناس وحبيت ان انا اوري مثلا ان انا بعرف فرنسي، ممكن استعمل الجمل دي. داكور. طيب هنقرا دلوقتي لي بروفيرب يعني الامثله فرنسي. خلوا بالكم قلت لكم ما تترجموش الامثله بالعربي مذكر والفرنسي برضه مذكر. لي بروفيرب فرنسي et leur signification معناهم. أول واحد quand on parle du loup on en voit sa peau. معنى المثل نفسه بيقول ايه؟ لما بنتكلم عن الديب على طول بنشوف جلده، ماشي. بالعربي ممكن نقوله بطريقة تانية انه اللي مش اللي يخاف من العفريت، يعني تتكلم على حد تلاقيه في وشك على طول، يعني لسه جايب سيرته. يعني ممكن تقولي هنا عندنا انا مش عارفه بالظبط المثل بالعربي كان في مخي بس طار. هنا معناته اهو بيقول ايه بقى؟ s'utilise بنستعمله quand on est en train de parler. on est en train de يعني بنتكلم حاليا، عمالين نتكلم. de parler d'une personne بنتكلم عن شخص et qu'elle apparaît au moment où l'on parle d'elle، والشخص ده يروح ظاهر في الوقت ما بنتكلم عنه. اوكي. طب تاني مثل بيقول ايه؟ plus on est de fou plus on rit. يعني قد ما نكون مجانين، عدد مجانين اكتر كل ما نضحك اكتر. ما معناته المثل ده؟ عايزين يقولوا بيه ايه؟ on s'amuse beaucoup plus quand on est nombreux. ان احنا بننبسط اكتر بكتير لما عددنا يبقى كبير، لما نكون كتير افراد. D'accord. Numéro 3. On ne peut pas être au four et au moulin. معنى الجملة بتقول ايه؟ ان احنا ما نقدرش نكون في الفرن وفي الطاحونة. فرن فور moulin طاحونة. Alors le sens de ce proverbe معنى الجملة دي on ne peut pas être à deux endroits en même temps. ما نقدرش نكون في مكانين في نفس الوقت. ou faire plusieurs choses à la fois، أو بمعنى آخر برضو نعمل حاجات كتير بنفس الوقت. D'accord. Bon. Numéro 4. c'est l'intention qui compte. يعني النية هي اللي تحسب. يعني أنا كنت عايزة أجي لك بس ما قدرتش، لكن أنا كان نيتي أجي، فأنت هتحاسبيني على نيتي. d'accord. معناها إيه؟ s'utilise de manière positive pour excuser une erreur. هي بتستخدم بطريقة إيجابية عشان نتأسف عن غلطة. numéro 6.
La fin justifie les moyens. هذه بقى نعرفها بالعربي. الغاية معلش مش فاكرة تثبت الوسيلة الغاية كده يعني ماشي. فهنا la fin النهاية justifie يعني تحقق الغاية تبرر الغاية. أنا افتكرت تبرر الغاية. يبقى معنى الجملة دي pour atteindre un but عشان نوصل لهدف معين tous les moyens sont bons كل الطرق كويسة même les moyens louables حتى الطرق الخبيثة يعني حتى الطرق الملتوية. طبعا يعني الناس اللي عندها مبادئ مش هتقتنع قوي بالكلام ده. تمام. ok alors nous avons terminé notre leçon d'aujourd'hui. خلصنا درس النهارده. Et j'aimerais bien vous dire que la leçon et les proverbes sont terminés en même temps. اللي خلصنا كده الأمثلة والدرس بنفس الوقت. Alors je vais vous revoir prochainement si Dieu veut. هقابلكم تاني قريب إن شاء الله. Mais s'il vous plaît, si vous avez aimé la leçon, prière de vous abonner à ma chaîne. لو حبيتوا الدرس يعني يا ريت تشتركوا في القناة بتاعتي pour m'encourager au moins. قليل عشان تشجعوني ان انا اكمل لان انا فعلا مشغولة جدا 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 ومع ذلك انا حابة ان انا استمر معاكم على طول فشجعوني. merci et bonne journée. يلا نهار سعيد. Il y a toujours du bonheur dans l'air pour ceux qui veulent s'aimer. Et le cœur de la ville abattu sous mes pas. De Passy à Belleville, toi Paris, tu m'as pris dans tes bras.